ناظرين غزل جي شهنشاهه مهدي حسن کي مداحن کان وڇڙي نو ورهيه ويامي ويا آهن. انهي حوالي سان ڏسون ٿا هيء رپورٽ. جنت سي ڪم نهين ايڪ دلربا هي دل مين جو حورون سي ڪم نهين. غزل جي شهنشاهه مهدي حسن 18 جولاء 1927 عيسوي ۾ ڀارت جي رياست راجستان جي علائقي لونا ۾ استاد عظيم خان جي گهر ۾ جنم ورتو. سندس تعلق موسيقار گهراڻي سان هو. مهدي حسن فن جي سکيا سندس والد استاد عظيم خان، ڀاء غلام قادر ۽ چاچي اسماعيل خان کان ورتي. جيڪو پڻ وڏي پايي جو گلوڪار هو. مهدي حسن 20 ورهين جي عمر ۾ ورهاڱي کان پوء ڪٽنب سميت اچي پاڪستان آباد ٿيو، جتي کين معاشي طور ڪيترين ئي ڏکيائين کي منهن ڏيڻو پيو، جتي هن پيٽ گذر ڪرڻ لاء چيچا وطني ۾ سائيڪل جي دڪان تان پورهيو ڪرڻ شروع ڪيو. مهدي حسن کي موسيقي سان ايترو ته لڳاء هو جو هو پورهيي سان گڏ موسيقي جون مشقون ۽ رياض ڪندو رهيو. رفته رفته هو ميري هستي ڪا سامان هو گئي پهلي جان پھر جان جان پھر جان جانا هو گئي. آخرڪار هن جا ڏکيا ڏينهن گذري ويا ۽ مهدي حسن 1952 ۾ ريڊيو پاڪستان تي ڳائڻ جو موقعو ملي ويو. مهدي حسن کي 1964 ۾ فلم فرنگي ۾ ڳايل غزل گلو ۾ رنگ ڀري بادينو بهار چلي کيس شهرت جي بلندين تائين پهچائي ڇڏيو ۽ هو غزل جي شهنشاهه طور سڃاڻپ ماڻي ورتي. گلون ۾ رنگ ڀري بادينو بهار چلي. هونء ته مهدي حسن پاڪستاني ۽ ڀارتي فلمن ۾ ڪيترائي گانا ڳايا پر کيس اصل شهرت غزلن جي ڪري ملي. مهدي حسن کي ڪيترن ئي اعزازن سان نوازيو ويو. General Ayub Khan Tamgha Imtiaz, general Zia pride of performance ۽ Pervez Musharraf کيس هلال امتياز ۽ پاڪستان ٽيليوزن 2001 ۾ لائيف ٽائيم اچيومينٽ ايوارڊ سان نوازيو ويو. غزل جو شهنشاهه مهدي حسن ڦڦڙن جي مرض سبب گهڻو عرصو بيماري جي بستري تي رهڻ بعد 13 جون 2012 ۾ هميشه لاء وڇڙي ويو پر کيس بهترين سرن ذريعي اڄ به هزارين مداح کيس ياد رکيون اچن.